بسم اللہ الرحمن الرحیم۔ سورۃ المرسلات، پارہ نمبر 29، سورت نمبر 77 نمبر سورت آپ سننے جا رہی ہیں۔ سماعت فرمائیں اور ثواب دارین حاصل کریں۔ 29ویں اس پارے کی یہ آخری سورت، آج انشاءاللہ 29 پارے مکمل ہو جائیں گے اللہ کے فضل و کرم سے۔ وہ خوش نصیب پہلا شخص جس نے سب سے پہلے سبسکرائب کیا، اور اب تک جتنے بھی سبسکرائبر ہیں اللہ سب کی خیر فرمائے، قرآن پاک کی عظمت کا صدقہ سب کے گھروں پر اپنی رحمتوں کا نزول فرمائے، آمین۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ والمرسلات عرفا فالعاصفات عصفا والناشرات نشرا فالفارقات فرقا فالملقيات ذكرا عذرا أو نذرا إنما توعدون لواقع فإذا النجوم طمست وإذا السماء فرجت وإذا الجبال نصفت وإذا الرسل عقتت لأي يوم أجلت ليوم الفصل وما أدراك ما يوم الفصل ويل يومئذ للمكذبين ألم نهلك الأولين ثم نتبعهم الآخرين كذلك نفعل بالمجرمين ويل يومئذ للمكذبين ألم نخلقكم من ماء مهين فجعلناه في قرار مكين إلى قدر معلوم فقدرنا فنعم القادرون ويل يومئذ للمكذبين ألم نجعل الأرض كفاتا أحياء وأمواتا وجعلنا فيها رواسي شامخات وأسقيناكم ماء فراتا ويل يومئذ للمكذبين انطلقوا إلى ما كنتم به تكذبون انطلقوا إلى ظل ذي 3 شعب لا ظليل ولا يغني من اللهب إنها ترمي بشرر كالقصر كأنه جمالات صفر ويل يومئذ للمكذبين هذا يوم لا ينطقون ولا يؤذن لهم فيعتذرون ويل يومئذ للمكذبين هذا يوم الفصل جمعناكم والأولين فإن كان لكم كيد فكيدون ويل يومئذ للمكذبين إن المتقين في ظلال وعيون وفواكه مما يشتهون كلوا واشربوا هنيئا بما كنتم تعملون إنا كذلك نجزي المحسنين ويل يومئذ للمكذبين كلوا وتمتعوا قليلا إنكم مجرمون ويل يومئذ للمكذبين وإذا قيل لهم اركعوا لا يركعون ويل يومئذ للمكذبين فبأي حديث بعده يؤمنون صدق الله العظيم۔ الحمدللہ 29 پارے اب تک مکمل ہو چکے ہیں اللہ کے فضل و کرم سے، آپ دوستوں کی محبتوں کے ساتھ، آپ دوستوں کی عقیدتوں کے ساتھ 29 پارے قرآن پاک کے الحمدللہ پائے تکمیل تک پہنچے۔ اللہ تعالیٰ اپنے محبوب کی عظمت کا صدقہ ہم سب کو نیکی کرنے کی، برائی سے بچنے کی توفیق عطا فرمائے، آمین۔